كنا قرا دي لاسوسياسيون تزديق نات عزيز تدرت عزيز لاسوسياسيون تزديق تدوكلي واش حبيبها غاف فونات نا لا بروتيكسيون دو لونفيرونمون. C'est une association donc, qui est depuis officiellement le mois de novembre 2016. Sinon, nous faisons l'activité depuis le mois de mai 2016. Mais à partir de novembre, nous avons l'agrément et nous faisons officiellement, d'une manière officielle. Donc, l'association à Guinée, c'est parce que nous voyons ثومت كيفاش إلا قد كان يمدانا أنا تيزديقن دايور دايما نروح ليدين سميس تزديق إلا كان تزديق شوط الحالة كاين لا خاطر تدو الوين ونقال زرا في مول ثقيل دايور مام لي شيفر دو l'OMS قارن 30% des maladies chroniques quittent de l'environnement qui n'est pas propre. Voilà donc l'essentiel, c'est du cadre de l'association CSD. Voilà, donc c'est une association qui fait des volontariats, نفرسي مقبرين نفرسي بردان et surtout نعدا وين من قال لو تري سيليكتيف على سورس نسونسيبيليزي العشيرة نهضر راسن نتكاس النصايح ديك خامان يوكني غاد فرقن لي ديشي نسن فرقن الضمان نسن ديك وخام نتصور رمي غاد نحاز لو بلاستيك وحدس لو بلاستيك كل شهر نشوفه غادي يروح نساعة عندها يتنستوكي. أنا خدمة فولونتاريا لاسوسياسيون تزديق التواليض لانيا الكازنات تلاوين تيكدام زواروس عدد نسبي للصوار تدار تاكينيا فاطل تلاوين الرد شارج أقرا لين تستريي لي ديشي سورتو داكي البلاستيك ديجا لو بلاستيك ني غادي نفرغ لو بي او تي وحدس لو بي او وحد هو كاين ثاوين كادي تاع ريكوبيرين هكا كاينين سيباري دونك نخدم لو بروميي تيري ديك وخام ذاكي نتكمل لوترين هو كنا ثاوين لا ريكوبيراسيون.
une campagne, un volontariat, et on a toujours. Le but de toujours les forêts, on a demandé qu'il y ait des quotas. Et on a toujours. Et on s'affronte يورش مكان الزون toujours. لكن قارن normalement chaque enfant un arbre pour chaque enfant. Donc les nids ينسرمي وكان يعرش حفظنا مكان الزون toujours خلينا فكنا زر التجارة فكنا زر يتزيزوس. الزول في الأول وسد هذاك كنا نزول تجور ديال المدنيين نايا تذوك لنا اسمي الزبيب. صراحة ان شاء الله نكمل بالشوا ذاكيا الدراري كي كان كاين غتحفرون الشوا ذاكيا زين يلهان يعطيكم الصحة. يسوان خلاص كي كتدار تعزيز ايوا كنا نسمكتيها ما قالت فسوف نكوني عند لاسوسياسيون كتحاربنا في طونات ومن سمات صدق خلاص كي نسدو ايوا كنا ما قالت فسوف نعرف داك لا وين تدارت نخدم لي بلا تراديسيونال تيلا وين تدارتنا كي سكوان خلاص نلحو على الدراري وكنا تما قارد نكسي مغاند نسمكتي العواير سورة الحال ولا رحمة ربي الغشا كنت فرحان الماكلة تنتلا ويتجي لا يعني تبسكتا ثاني ثورة تكشم كلشي ولا
تقنيكي نمثالي تكتدا تقشيشين تفتوحين دراجة مفتوحة قدمتي في لونك صغار الشبحات تسالقتي ولا أتصفى في الوقف يخامر وين تشكل دور عند الزيت أبل نتاقي زرار بس مترابع يتغادوا كل يومين أكوا في المونين دي سعديين هذه جعلها بالبركة دي كل سكوسة اللي تبدي سبعي سقيني من يناير الناس يناير ونادي مقال سريش مع قسم عايش ذاك تخرجت وكنا نجمع شطح ضمان واحد لاسوسياسيون تجدك شويه لا ديريكسيون دلونفيرمون سيكتيزيوزيون ساكن راه دي تغرينسل وكنا نجمع شطح غاشي كنا ان شاء الله 16 دقيقه شطح وكنا قيم شطح مال 16 دقيقه كنا راه تيافن موش 16 دقيقه راه كنا راه تيافن صافي ديرها فوق الكوسه 16 دقيقه شطح هكا
l'association écologique Nigéria et du sein de l'association écologique تزدي قثازيز فوالا من يعرف المرتين ان شاء الله افودي كاج نكونوي الفرح نكمل المادنا فكاكي يعني تسوى على ندنا في المزينم كون وقتشن كون فكنا ديكور في ليكولوجي غوردان سي ليسونسيال ان شاء الله وندينا رزاف كان ذا فرحهم ما سنتك ما كان ليكو راكي يقول لك ليكولوجي فرحنا تصوير هو تفرحهم شكون هو فرحنا تص في قرارنا كي فوالا فيلم تتسدى صوت جمال اسمعني دونك وندينا تنمير في نوف كاع تفكان بور موا سي لا دوزيام فوا كاع صارت درت تاع عزيز تدرت الشبح مليح دونك تدرت يك حوايج لونفيرونمون داون نقدرش لونفيرونمون دونك بغيت فرحة تصميد نوسا ومن الحوايج ما كتني راسا بوت با بروبليم د نواج دونك قالنا كي قد نجي بلانيت بروبر يوراونا من على قد نجي كوارد انا تقريبا في لا بلانيت ماك وكي يسوينا دونك هو ما خدم ديكوري كي يمشطح خاطر ماذا قال انت نيتوايا شاك فوا سي با اون سوليسيون نيتوايا الصاص كاينه ديوان مي ما تصغر مشطح كايني وقال كاع ديك الناس كتلقانا القاعه donc c'est le plus essentiel, le plus pour les associations d'environnement. Donc, quelle que soit l'association d'environnement, on n'est pas désiré pour nettoyer. Le rôle de l'association d'environnement, c'est ça justement. C'est de cultiver cette culture d'environnement. Malheureusement, c'est ça, mais on doit le cultiver parce que je suis du 5e cas, donc même si elle est native, parce que elle a de meilleur, Donc, dans les objectifs de l'association TSD, alors les objectifs,
ماذا إلا نسعى لي مويان ما إلا وين راه غادي يفكر لي مويان يلقى ثم زواروث ان تراكتور. Un tracteur, c'est pour le transport des déchets, en premier lieu. Le transport des déchets, il faut en premier lieu le tri sélectif à la source. Le tri sélectif à la source, nous connaissons déjà, on a entamé la sensibilisation. Mais le tri Rwanda راه نجمعان لي زوردور غادي يروح تريي اكني ارماد نضيق دونك باش نخدم كان الا كنساو تراكتور تدارت اللي تدارت ريلي غتنستخدم ايواياكي باسكو ياكي عدان دا تراكتور لا ميري سي لي مويان دو لا كومون ويصرا يسيرا الا نوقف مام السمانه باش اكني غادي عادين اون فوا يصدر لاكراب باش يخسر الحال هذايا دونك وغيسو هذا ونزميرا نخدم تري سيليكتيف هكاكي ما نساري لي مويان دو ترونسبور دايما عندنا لو بروميير اوبجيكتيف دو لاسوسياسيون نو سي دافوار ان تراكتور بور لو ترونسبور دي ديشي دونك وكي en premier lieu et en deuxième lieu en même temps c'est là غنسعو ce qu'on appelle une paresse à balle. Une paresse à balle ça machine elle parasine le plastique. C'est pour réduire les volumes. Le plastique tellement fsous, mais comme c'est un volume مقار. Mais même ça la paresse, c'est des bottes. D'abord il سهل le stockage, يتسوى لها l'espace. Et puis même les récupérateurs, ils l'espace aussi. Donc une paresse à balle. Les objectifs à moyen terme, je précise bien, à moyen terme de l'association Tisdig Netaïs. Voilà. Si vraiment il y a de bonnes volontés, il y a bien sûr, les حوايج نبغى تنسعو يوكني نسرحو ثيلوفان قبريدي لا. يعطيكم الصحة.